لاڙڪاڻو مان مختيار احمد جمالي جي رپورٽ مطابق لاڙڪاڻي ۾ سماجي تنظيم مارئي اسٽاپس سوسائٽي پاران يوم جشن آزادي جي حوالي سان پاپوليشن ويلفيئر کاتي جي سهڪار سان پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ سول سوسائٽي پاران ڀرپور شرڪت ڪئي وئي programme ۾ D H O Larkana Syed Athar Shah population کاتي جي regional director Zulfiqar Ali Detho Marri stops جي عمران علي ٻرڙو سماجي اڳواڻ Qadir Bakhsh Kumanghar Safdar Soomro, R M N C H madam Iram Azam Sial, city press club جي وفد جي پاران سرائي فراز شيخ، احسان ڏيٿو، پاڪستان سني تحريڪ جي شمس الدين سروهي ۽ ٻين وڏي تعداد ۾ شرڪت ڪئي، جڏهن ته مارئي اسٽاپس سوسائٽي جي district executive Imran Ali, D H O Syed Athar Shah, population welfare جي ريجنل ڊائريڪٽر ذوالفقار ڏيٿو ۽ ٻين ميڊيا سان ڳالهائيندي چيو ته اڄ اسين پاڪستان جو ڇاهترون جنم ڏينهن جي مناسبت سان اهو ڏينهن ملهائي رهيا آهيون. ان موقعي تي اسان صحت جي شعبن سان لاڳاپيل سمورن ساٿين اهو عزم ڪيو آهي ته صحت هر انسان جو بنيادي حق آهي ۽ اهو حق هر انسان کي آساني سان ملي.